وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم۔ اللہ فرمانے کہ منی اے دگہ وعدہ کہ ہما دین کہ شما لوٹوکے، ہما عقیدہ و فکر و عمل کہ شمے واہگ و تمنائے، ما ہمارا زمین سرا جاہ دی۔ ما ہمے زمین ءَ چست کنان و ہمانی دستا دی۔ توحید ءِ، قرآن ءِ، سنت ءِ، شریعت ءِ مطابق عمل ءِ قانون ءَ زمین ءِ سرا جاہ دیاں۔ عدالتاں، دفتراں، شہراں، ادارہاں، فوج ءَ، پولیس ءَ، خانہ انصاف ءَ، ہر کجا کہ روئے، قرآن فیصلہ۔ وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم۔ ہما دینے کہ شمے پسند، شمے دین ہے، ہما دینا من کاران و دنیا ءِ سرا سر بلند کن۔ ہر روچی کہ اولی برا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ اللہ رسول ایمان ات۔ لیکن ہما چندیں نفر کہ آئی سرا ایمانش آورت و ہمراہ بوتنت، آیانا ہم یقین بوت کہ اے بوگا و بی، بلے چون بی، باریں کدیں، باریں چہ پہ۔ فقط ہمے قدر ات کہ برو مکہ مکرمہ ءَ، چہ مدینہ منورہ، مکہ ءَ ہجرت کن، مدینہ منورہ ءَ برو جاہ منند بو، بس، بچار سیلک چی بی۔ ہشتمی سال ءَ بزو واجہ اے تو اے مکہ، اے تو اے بیت اللہ ءِ چابی۔ وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم۔ ہما دین کہ آیانی مرضی و پسند و گچین ءِ دین کہ فقط یکیں اللہ، لا الہ الا اللہ، و طریق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ اللہ اکبر۔ چے کنگو اہل ایمان، آیا کہ ایمان و نیکیں عمل واہند باں، چے کنگو آیا؟ دیست شما۔ یکے کہ ليستخلفنهم في الأرض۔ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دنیا ءَ اللہ رحمتاں مسافر بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جانشینی ءِ وقتی کہ خبر آہت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نائب و خلیفہ کے بہ بی، گڑا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیسری اے فرمان دیما آہت کہ الخلیفة من قریش، مسلمانانی رہشونی ءِ ڈبہ چہ قریش ءَ زورگی۔ ليستخلفنكم في الأرض، شمارا زمین ءِ سر خلیفہ۔ وقتی کہ سیدنا فاروق اعظم قریشی کہ حاکم بوت، ہنچو اندازہ بجن کہ یعنی تقریباً روی زمین قارہ یعنی ہرچی کہ نزدیک و گورا گندگ بوتتاں، زانگ بوتتاں، آیانی شہدر و آیانی شہدگ جناب عمر فاروق رضی اللہ عنہ دست آیا۔ عدل بہترین نمونہ۔ اسلام عدل چیئے؟ برو فاروق اعظم۔ عدل و انصاف انسانی طبعی اخلاقی بنیاد تہا چیئے؟ برو فاروق اعظم بوان۔ ہما قانون کہ اللہ وتی رسول صلی اللہ علیہ وسلم آرا دات و جہان سر آرا حاکم کنگ حکم دات، کئیں چونے؟ برو فاروق اعظم۔ یک تا وقتی کہ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دور و زمانگ آت، نوں ہمے کار اسلام ءِ تعلیماتانی ظاہر بوگی انت۔ لیظہرہ علی الدین کلہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمین ءِ سر تشریف فرما نہ انت، بلے آئی نبوت ہست۔ آئی نبوت ءِ ڈبہ و ذمہ داری ءِ حفاظت و دلگوش و آئی دیما برگ ءِ مقصدانی حاصل کنگ ءِ ڈبہ زوروک امت انت۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ لڑتگیں امت برابر کو، فاروق اعظم رضی اللہ عنہ مسلط کو دنیا سے۔ کما استخلف الذین من قبلہم، چونکہ پیسری انہاں نے نائب و خلیفہ کرتت۔ یک۔